السلام علیکم دوستو، کیا حال ہے؟ جی جان دے جام پیار یوٹیوب چینل لیکن اس یار میرا تیرا منچی صاحب تے وال تو اگلی کھنا ہم کل ہڈیاں اج دیکھو دھاں تے کنی آئے دیکھو دیکھو ہائے ہائے اج ایسا نہیں تو اگ لکھنے پے بورنگ چلدا پے کو دھمنے پے چل میرا بھائی بورنگ تے جل منہ دھوینے لالا کو دھمنے نہیں اج لو بھائی جان اج لو او بھائی جان دا اپ اے دیکھنو صحیح سارا شیر لطیف صاحب سلام تو منشي صاحب كلمة برواد مشرا بولا تماغي نه مزكية ايه سيدي لطيف جدا ها كذا دواي ها كذا دري كنون ركشة ثارة كذا كذا سلطان واتون بندا يا كم بندا بيا جوال بوران كذا غلاي ثا كذا كذا سان كذا نوشو دواي كنون كذا بيشو دواي كنون راشن صاحب تے اساں جیسے بہار دا کل کر جے لیکن بکریاں دا بکریاں نہیں ہے پانی پینو میں اگر بکریاں یا پر تے میں ہمن دیکھیں ماشاءاللہ بکریاں سی سن ایک بکرے کو روز تکلی ونی پئے نال بھی ہمیں اپن پانی وینا ہی پہ تو والی ٹاری لے بکرے لگا والے اچھا کھا رہے ہیں ہاں او ٹاری لے بکرے منن دے گالے میں او ٹاری اچھا کیمرہ کا سے نکلا ہاں دکھاؤ سامنے سامنے ٹھیک ہے سب ٹھیک باقی دوستو لو یو ہو گیا